دل تماسے دعا گرائے ظہور حجت امام زمان علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم اقل ولیک الحجات ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہِ فی حاضر ذات وفی کل ذات من سات لیل و نہار ولیوں و حافظوں و قائد و ناصر و دلیل و حتی تسکنہو ارزکا طول و تمتیہو فیہا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد یتیم بھی ہے تأثیر بھی ہے عید جوار مسلم دی جوڑی دے سرد ہوتے حارس دے آتے ہیں دوئے شجاد رون دے کھڑے ہیں رو رو کے کھڑے آدم یتیم بھی ہے تے عزیر بھی ہے تے مان رب دے نام سی عداد کر جتنا ظلم حاضر ہے مر ویرد چھوڑن وار رون دے کھڑے ترو رو کے کھڑا آدھا ہے سیادہ دے عملی پار پیسا تے جنہ چوری امین نالے سیادہ دے عمران تو پہلے ہائے وہ عمر ویسی سوڑ موت ساری گا ماتمی زدارو دونے شہزادیانو حارس سپد ٹائم دریات گھنڈائی کمینہ دے چول لہاؤ وڈا ماما لہائی نکل لہائی وڈا چول لائے چھوٹے تو گاندنے کھلے ایک کمینہ جھنڈا کریتا ہے وڈا دے کیا کھڑا سوچینا ہے چھوٹے رو میں ترو رو کے کھڑا تھے آیاد گیا ہے او جنہ پردے ویلے او ماں پیار کرے دی رہی ہے ناسے ہنچ رکھ دے او سروانا وچا او جنہ کمینے دی رہی ہے کئی وار پوا دیا اے وہ چونے ساکو او کوئی وار لہے دی رہی ہے بچان کھولی دے ماتنی زدارو لگوائے اے ظالم نے بچہ چھوٹن تمہا چھمارا ہے وٹائی وے آئے جن چھکنے پاس پانی آنا ہے انہیں پاس لے کیا دینا ہمارے ظالم آج دین مارے او میرا ویر چھوٹا آنا کھا بیما یہ ٹورنی سگدہ اس پیر دخمی ٹور دا ودہ